عليڪم منهنجو نالو سجاد علي چانڊيو آهي مان ڳوٺ ڪوٽائي چانڊيا کان آهيان بيسيڪل مان غريب فيملي سان تعلق رکان ٿو ننڍي هوندي منهنجو ڳوٺ ۾ اسان جو اسڪول هوندو هو اتي منهنجو دوست ٽمڪو اسڪول ويندو هو نه پوء اهو ڏاڍو سٺو لڳندو هو بيگ هوندو هيس وري تيل به گهڻو مٿي کي لڳل هوندو هوس ڏاڍي سينڌ ڀلي نڪتل ايندي هئس ۽ ٻيا به ان سان گڏ ادي ادا به گڏ هوندا هيا پوء مون کي به ايڏو شوق ٿيندو هو ايڏو شوق ٿيندو هو مان اسڪول وڃان پر بابا کي چوندو هوس بابا مون کي بيگ وٺي ڏي مان اسڪول وڃان ته بابا چوندو هو نه تون ٻڪريون چاريندين پوء مون کي ايڏو دل ۾ ڏک ٿيندو هو هڪ ڏينهن مون امان کي به چيو امان مون کي بابا نٿو ڇڏي ته امان بابا کان ئي ڊڄندي هئي پوء امان مون کي چيو ته بابا تون ٻڪريون چار نه پوء آئون مسلسل سوچيندو رهندو هوس هڪڙي ڏينهن مون کي اهڙو ڪلام ڀلو ڀلو ياد اچي ويو اهو ڪلام آئون توهان کي ٻڌائيندس دلڙي ٿي چوي اسڪول وڃان بابل ٿو چوي وڃ گاهه تي وڃ دلڙي ٿي چوي اسڪول وڃان بابل ٿو چوي وڃ گاهه تي وڃ thank you.